جنک جو استیں بچک ءِ گندگ وتی جاگہ، آئی ءِ جو استیں نام اشکتا کہ لوگا اتکا شتا کنڈے ءَ چیر بوتا۔ بلوچستان ءَ کہ نوکی یونیورسٹی جو استیں بنائینتا یا کہ میڈیکل کالج بنائینتا، آئی ءِ توکا کو ایجوکیشن انچو عام کن۔ زمانہ آیا ہے بے حجابی کا، عام دیدار یار ہوگا۔ تھا پردہ داری جس کا، وہ راز اب آشکار ہوگا۔ مرچی راز سجا آشکار۔ سے آپ ہی خودکشی کرے گی۔ تئی ہرچی کہ تو تہذیب بنائینتا، مرچی کو ایجوکیشن بنائینتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بداں۔ مرچی یک موضوع میں اختیار کتا ہے، موضوع جو استیں علامہ اقبال ءِ یک دو جو استیں اشعار گوما ما ایشی افتتاح کنی اور انتہا بھی ہمیشانی گو کنی انشاءاللہ تعالی۔ بلے ایشی ساری کمو لہتیں گپ واضح کنگ لوٹیں تاکہ آئی گپانی واضح کنگ ءَ بعد شورا معلوم بی کہ اصل موضوع چی ہے۔ یک دورے بوتا، مارا یاد کہ میں گونڈوی دور بوتا کہ یک جنکے یک بچکے گوما رشتہ بوتا تو آ جنک جو استیں بچک ءِ گندگ وتی جاگہ، آئی ءِ جو استیں نام اشکتا کہ لوگا اتکا شتا کنڈے ءَ چیر بوتا کہ آ منی دشتار منا مگندیت۔ آوانی انچیں، یعنی یک انچیں جو استیں رسم و رواجے بوتا، ہما وڑ کہ دین اسلام بوتا، بلوچ رسم و رواج ہمے وڑا بوتا۔ آ وتی جو استیں مات ءِ کرا گپ جتے نہ کتا کہ آئی نام ءَ گت نہ کتا بچک ءِ کہ پلانی گوں رشتہ بیگا شرم ءِ وجہ ءَ چی۔ اور بچکا بھی آئی نام نہ گتا شرم ءِ وجہ ءَ چی کہ جو استیں منی رشتہ بیگا باندا یکی من چی گوشی کہ من بے شرمیں مردمے کہ وتی دشتار ءِ نام ءَ گرگا۔ بلے مرچی دور ءِ بے پردگی یک انچیں بے پردگی، جنک وت اختیار کنن بچکاں و بچک وت جنکاں اختیار کنن اور اشانی رابطہ ہما وقتا تک چلیتیں تاکہ سور بہ بیتیں۔ دومی اگر یک جنکے جو استیں بدپیلی کن، بد جو استیں دگہ یکے گوما عاشقی کن، تو آ مات و پتانی واسطہ یک بلائیں گپے نے۔ مات پت گوشن مرچاں دنیا ءِ رسم ءَ ہر کام اوڑ کنگا ایں۔ سجن سری مارا اولی گپ کہ ما وترا بلوچ گوشاں، دینا چہ خیر ما دور ما بلوچ گوشاں، ما وتی بلوچیت بیال کتا۔ یک ٹیم بھی بلوچ جنینانی جو استیں اگر یک گدے جامگے ڈنا ٹنگتا تو آئی سرا مڑگ بوتا کہ منی بلوچ عزت ڈنا چیا ٹنگتا دکانیا۔ یا کہ یک بلوچے جو استیں شلوارے جنینے ٹنگتا تو جو استیں آئی سرا مڑگ بوتا، جنگ بوتا کہ مئے بلوچ عزت پرچا ٹنگتا۔ مرچی دورا ہر جاگہ مئے بلوچانی گد بھی ٹنگتگاں اور اسٹیجانی سرا مئے بلوچ جو استیں ناچ کنگا آیاں۔ اور جو استیں بلوچ کلچر ڈے بیتیں، جو استیں ہمے بلوچ نام سرا کہ کلچر ڈے کناں، اے جو استیں بلوچ اسٹیج سرا کایاں گانا جناں، بلوچ جنکانی سر دراں، بلوچ جنک بے پردگاں، بلوچ جنک وتی عزت بیال کتا، عاشقی سر عامیں۔ دومی مرچی دورا کہ ما تربت توکا یک انچیں ماحولے بوتا کہ اودا مردمانی یک بلائیں عزتے بوتا، پہچانے بوتا۔ انو یک چکرے منی وزٹ بوتگا بلوچستان ءِ کہ نوکی یونیورسٹی جو استیں بنائینتا یا کہ میڈیکل کالج بنائینتا، آئی ءِ توکا کو ایجوکیشن انچو عام کنگ بوتا، ہرچ یک درچکے سیاگا یک جنکے یک بچکے نشتہ گپ جنگایاں۔ اور ایشی ہمنچو کیس بوتا کہ منی جند ءِ کرا اے کیس رپورٹ بوتگاں، مردم منا حال داتگاں، بے انتہائی کیس آں۔ کیس ءِ کنوک بھی بچکیں اور کیس آئی سرا بیگائیں، آ بھی جو استیں بلوچے، دوئیں بلوچاں۔ ایشی واسطہ علامہ اقبال ءَ 1900 ٹیمبا جو استیں 1847 ٹیمبا، ہما ٹیمبا یک شعرے لکھتگ ات جو استیں مغرب ءِ واسطہ کہ مغرب ءَ جو استیں بے حیائی، بے پردگی چی ایں۔ بلے آ شعر مرچی دور توکا، مئے معاشرہ توکا، مئے ماحول توکا پٹ بیگ ءَ ایں۔ ما آ شعر ابتدا کنی، شما وت وتی جند سرا غور و فکر بکنیں، بچاریں ما شما درا برات و گہار، مات جو استیں پت بچاراں کہ ما مرچی جو استیں کوا تا رستگاں۔ مرچی جو استیں بلوچ پیشہ امریکہ توکا گوشی چکے پیدا بوتا، آئی نزانتا منی پت کئیں۔ مرچی دورا مئے معاشرہ توکا چک جو استیں جنکانا لاپایاں کس نہ کئیے۔ مرچی دورا مئے بھی گہار، مئے بھی جو استیں مات جو استیں بے پردگا چکر رگایاں۔ ایشی اصل وجہ لوگ بے تربیتیں، دینا چہ دوری ایں۔ اقبال ءِ یک دو شعرا چہ، شعر خیر سک مزنیں، بلائیں لمبائیں، بلے من صرف دو سے بند ایشی بیان کنی۔ تاکہ پروگرام لمبا مہ بیت منی ویڈیو اور دومی شے عام مردم سمجھا بیتیں۔ اقبال فرمانی، زمانہ آیا ہے بے حجابی کا، عام دیدار یار ہوگا۔ زمانہ اتکا بے حجابی ہے، زمانہ آیا ہے بے حجابی کا، عام دیدار یار ہوگا۔ زمانہ بے حجابی اتکا مرچی، عام دیدار یار بیتیں۔ یک ٹیم بھی بیتے، بوتا گوشی کہ یکے گوں منی رشتہ بوتا اترا چیر داتگی، منی دشتار پیدا کہ اترا چیر داتگی۔ اور یکے ناما کانی بوتا گونڈویا، آئی شرم کتا، آئی دیما نندگا کہ جو استیں باندا منی مرد بیتے، من ایشی دیما مرچی منندی۔ یا کہ مرچی من ایشی دیما سبک بی، باندا منی عزتا نہ کن۔ علامہ اقبال فرمانی، اے علامہ اقبال لکھتا مغرب واسطہ، بلے مرچی ما مغربا چہ دیما تراں۔ زمانہ آیا ہے بے حجابی کا، عام دیدار یار ہوگا۔ بے حجابی زمانہ ءَ عام دیدار یار بیتیں۔ سکوت تھا پردہ دار جس کا، یک مردمے نظام، آئی رسوم پردہ دار بوتا، اسلام ءَ ترا پردہ سکارینتا، تئی بلوچ معاشرہ ترا پردہ سکارینتا۔ سکوت تھا پردہ دار جس کا وہ راز اب آشکار ہوگا۔ یک ٹیم بے جنین پردہ ءِ توکا بوتا، آئی جسم کسا تا چونے۔ آ چکا زنڈ ءَ کسا نزانتا، آ چکا برز ءَ کسا نزانتا، آئی پاد چون ءَ کسا نزانتا، آئی دست چون ءَ کسا، پرچا پردہ ءِ توکا بوتا۔ سکوت تھا پردہ داری جس کا اب وہ راز آشکار ہوگا۔ نوں آ راز آشکار بیت۔ پرچا؟ پردہ ءِ توکا نہ، جنک ءِ موڈ ڈن ءَ اسٹیج سر ناچ کنگا ایں۔ جنک بچک وترا یک جاگہ نشتگ ءَ دیوان کنگا ایں۔ کو ایجوکیشن سر عام کتا، ہر جاگہ بلوچان توکا چلگا ایں۔ چاہے ما ساری گلگ کتا کہ یکے کوئٹہ یونیورسٹی رو وانگا خراب بیتی۔ مرچی بلوچستان یونیورسٹی توکا ہمے جو استیں مرد جنک بچک کو ایجوکیشن ذریعہ وانگا ایں۔ علماء کرامانی سر ذمہ داری ایں، معاشرہ ءِ مستریں مردمانی سر ذمہ داری ایں۔ سکوت تھا جس کا پردہ داری، سکوت تھا پردہ داری جس کا وہ راز اب آشکار ہوگا۔ مرچی راز سجا آشکار با۔ گزر گیا وہ دور ساقی، آ دور گوستا کہ آ مردم، گزر گیا وہ دور ساقی، چھپ کے پیتے تھے پینے والے۔ مرچاں ای بھی دور شروع ایں۔ ساری ءَ یکے اگر نشہ کتا، چیر بوتا، چیر کتا، نشتا نشہ کتا، منی پت مگندی، منی برات مگندی۔ مارا تنگی تک یاد کن، لتے مردم سگریٹ کشی، برات مستریں زا سگریٹ کشی، بلے برات کرا تر چیر دا، برات عزتا کن۔ پت کرا تر چیر دا، پت عزتا کن۔ مرچی دور عام ایں، گزر گیا وہ دور ساقی، چھپ کے پیتے تھے پینے والے۔ آ دور بھی گوستا کہ مردم چیر بوتگیں، شرابش وارتا، سگریٹ کشتا، منی پت مگندی، منی برات مگندی۔ یا کہ علاقہ توکا مستریں مردم من مگندی تھی، مرچی سر عام ایں۔ بنے گا سارا جہاں میخانہ، ہر کوئی بادہ خوار ہوگا۔ نوں سجیں جہان میخانہ بنتا، شراب خانہ بنتا۔ ہر جاہ لوگا برو یک شراب خانہ، شراب جو استیں ایریں۔ ہر جاہ لوگا برو چرس ایریں۔ پت وتی چکت کرا نشتا چرس کشگا، پت چک دیما وتی چرسا بنائینگا ایں۔ اور پت چک دیما نشتا جو استیں شراب توکا بوتلی گون جو استیں شراب ورگا ایں۔ گزر گیا وہ دور ساقی، چھپ کے پیتے تھے پینے والے۔ اب بنے گا سارا جہاں میخانہ، ہر کوئی بادہ خوار ہوگا۔ ایشی ءَ چہ دیما اقبال فرمائنی مغرب ءِ بارہ ءَ، بلے مغرب ءَ مرچی کہ مغرب معاشرہ ما اختیار کتا تو اے شعر مئے سر پٹ باں۔ تمہاری تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی۔ تئی ہرچی کہ تو تہذیب بنائینتا، مرچی کو ایجوکیشن بنائینتا، جنکانا آرتا بچکانی جاگہ اوشتارینتا، اے درا تو نظام بنائینتا، تمہاری تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی، جو شاخ نازک پہ آشیانہ بنے گا نہ پائیدار ہوگا۔ اے کہ تو شاخ نازک سرا بنائینتا کو ایجوکیشن، یک ٹیمے کہتے ہر پت گوشی منی جنک برباد ایں۔ ہر بچہ، ہر پت گوشی منی بچک برباد ایں۔ یک انچیں دورے کہتے اے کہ تو آشیانہ بناتے یک نازکیں شاخے سرا، جنک اور بچک لوڑ بوگے معنی اشیں تو آپ اور جو استے آس اور پٹرول لوڑ کتا۔ تو علامہ اقبال فرمانی، تمہاری تہذیب، کہ تو مرچی تہذیب بنائینتا، تمہاری تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی۔ تئی دوست یہ تہذیب تو بنائینتا، مرچی تہذیب وت وسر وت خودکشی کا، چونیا خودکشی کا؟ مات زان کہ منی چک مرچی کجا ایں، پت زان کہ منی چک کجا ایں۔ تمہاری تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی، جو شاخ نازک پہ بنے گا نہ پائیدار ہوگا۔ اے شاخ نازک سرا تو بنائینتا، اے پائیدار نہ بیت، انشاءاللہ دیما نہ روتیں۔ یک آخری جو استے بندے من بیان کنی، ہما مردم کہ دیندار مردم آوانی بیارے ہمیں باتیں، میں اس کا بندہ بنوں گا، ما ہما مردم بندہ بی، ما ہمائی گوں محبت کنی، ہمائی گوں دوستی کنی، میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا۔ ما ہمائی مردم بیارا، اللہ ءِ مردمانی گوں پیار بیریں۔ اللہ ءِ مردم پردہ دار باں، دیندار باں، دین ءِ سرا محبت کناں، پردہ ءِ سرا محبت کناں۔ تو اگر دین تو نہ مننے، پرواہ نے، دین مہ من۔ تئی جند ءِ معاشرہ ءِ توکا، بلوچ معاشرہ ءَ یک عزتے استیں۔ مرچی تئی جو استیں گوہار یونیورسٹی ءَ وانگ ءَ، تو برو آئی معاشرہ ءَ بچار۔ مرچی تئی برات جو استیں یونیورسٹی ءَ وانگ ءَ، برو آئی معاشرہ ءَ بچار۔ تو ہمے واسطہ اے شعر ءِ آخری جو استیں ویڈیو انتہا ما ہمے شعر ءَ گون کن، میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا۔ ما امید کنی ہر مردم ہمے گپا گوشی کہ میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا۔ جزاک اللہ خیر، احسنت۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔